السلام عليكم، مرحبا في دروس مصباح. في هذا الفيديو ان شاء الله اللي غادي نشوفوا فيه لي زابروش دو فينانس بيبليك، التقاربات ديال الماليه العامه. دونك لي زابروش دو فينانس بيبليك سي ان تري امبورطون نعرفوا هذا الشيء. دونك فوالا بروميير شوز غادي نشوفوا ابروش ايكونوميك. دونك فوالا لابروش ايكونوميك سي ان تري امبورطون. دونك هنا غادي نشوفوا لا ريلاسيون انتر الفينانس بيبليك اي ليكونومي. On a une relation directe avec les deux. Par exemple, mais les canouli can do la le budget, donc automatiquement ra kin wahed l'impact du budget sur l'économie. Wahed l'impact li huwa positif tabi'a lhal. Donc voilà, w ghadi nfasslou fi l'approche économique ou dakhl fiha hatta les fonctions de finance publique ou bien qadra ngolou le rôle de finance publique nchoufou hadchi inchallah. Deuxième chose, approche juridique. Mais quand vous voulez juridiquement, donc le droit, c'est un ensemble des règles juridiques. Donc, par exemple, la LOF, la loi organique de la loi de finances. Donc, la loi organique de la loi de finances, voit l'ensemble des règles qui organisent les finances publiques. Donc, troisième chose, l'approche sociologie et politique. Donc, approche sociologie, ou sociologie, ilm, logie, ilm, socio-ijtima. Donc, ilm, al-ijtima. Donc, qui nous a de la relation entre sociologie ou finances publiques, où il y a les, c'est un très important, l'État. Par exemple, pour augmenter le taux de l'impôt. Donc, il y a غادي يوقع واحد المشكل نشوفو حتى هو ان شاء الله. اي لا بوليتيك، لا سيونس بوليتيك. دونك هاد لي سيونس كاملين اللي قلنا عندهم علاقه بالفينانس بوبليك، ولا بوليتيك لا سيونس بوليتيك علم السياسه عنده علاقه حتى هو مع فينانس بوبليك. ملي كندوي على لو غوفيرنمون لو بارلمون، دونك لا لوا دو فينانس البروسيسيس مي كيدوز، دونك كتولي ابروباسيون ديال le parlement obligatoire et l'exécution du gouvernement obligatoire aussi, ou le contrôle par le parlement, c'est une chose obligatoire. Donc voilà. Ok, l'histoire dans la finance publique, avant. أزمة 1926، دونك كنا كندوي على ليطا جوندارم لي كلاسيك. دونك فوالا وقع واحد الترانسفورماسيون في 1929، ولينا كنتحدثو على ليطا بروفيدونس، دونك ليطا اوبليغاتوار خاصها تدخل. دونك هادشي مهم ومهم بزاف. حتى السوسيولوجي هنايا داخل البسيكولوجي، العامل النفسي حتى هو عنده علاقة بالفينونس بيبليك. هادشي كامل غادي نشوفو ان شاء الله. ندعو على بركة الله. Donc voilà, approche économique de finances publiques. L'approche économique s'intéresse à l'étude des moyens par lesquels l'État cherche à réaliser en même temps que la couverture des dépenses publiques par ressources publiques, des interventions dans le domaine économique et social. Voilà. L'approche économique qui est liée à des races, c'est-à-dire les moyens, l'État les cherche à réaliser. Les moyens, donc les objectifs en même temps que la couverture, donc l'État doit réaliser la couverture des dépenses publiques par ressources publiques ou bien par les recettes publiques. Donc voilà, l'État donc doit réaliser les dépenses par les ressources. L'État obligatoire à ça, de collecte des recettes publiques, c'est-à-dire à partir des impôts, l'IS, l'IR, TVA, etc. Pour avoir des dépenses publiques, là ou là, l'intervention de l'État obligatoire. Donc l'État, comme vous l'avez vu, a un autre rôle, c'est l'intervention. Donc voilà, comme vous l'avez vu, des interventions dans le domaine économique et social. C'est dans le domaine, le majeur économique ou social. Le majeur économique, donc, واضح هو اللي شرحنا دابا. مي سوسيال هو تغيدوي ليا لو طول شوماج ابارتيغ تقدر دير ليا لي بروجي ديولها
وتخدم لي سالاريي اكسيتيرا، وتعطي لي ترانسفير سوسيو كاين بزاف ما يتقال هنا. دونك فوالا دابخي سيت فيزيون لي فينونس سوكيب دو، انت لا من هاد النظره هادي دونك غادي نشوفوا بانه لامباكت دي ديبونس بيبليك سير ليكونومي. دونك هاد لي ديبونس بيبليك عندهم واحد لامباكت اللي هو بوزيتيف على ليكونومي. دونك مع لانترفونسيون ديال ليطا داك لي فيونس مودرن، دونك كما كتلاحظوا معايا سي تان بري امبورطون، الدوله ولا عندها واحد الدور مهم في ليكونومي. لو تريتمون دي ديفيسيت بيجيتير اي سون امباكت سير لا كونجونكتير ايكونوميك. دونك كيف ما كتلاحظوا معايا قبل كان عندنا ما كانش عندنا واحد ديفيسيت بيجيتير، او توجور كان عندنا ليكيليبر بيجيتير مع لي فينونس كلاسيك. مي دابا ملي كنكون كندوي على لي فينونس كلاسيك ليطا جوندارم، اوتوماتيكمون ملي كندوي على لي فينونس موديرن دونك ليطا بروفيدونس. فوالا هنا لو تريتمون دي ديفيسيت بيجيتير، دونك خاصني ندير واحد المعالجة ديال الديفيسيت بيجيتير. دونك ديما توجور عندنا هنايا في لي فينونس موديرن خاص يكون عندي لي ديبونس سيبيريور لي روسيت. دونك خاصني ندير واحد تريتمون اي سون امباكت سير لا كونجونكتور ايكونوميك، و هادوك لي ديبونس خاص يكون عندهم واحد لامباكت على ليكونومي على الكونجونكتور ايكونوميك، سادير يكون عندي واحد لامباكت اللي هو بوزيتيف. دونك هاد لي ديبونس يبانوا ليا في الدوله ديالي، دونك يبان ليا بانه الدوله دارت ليا لي زانفراستركتور بنيه تحتيه يعني لي زوبيتو التعليم. دونك فوالا les effets des prélèvements fiscaux sur le comportement et l'activité des agents économiques. Donc les effets des prélèvements fiscaux, donc c'est un très important يعني التاثير ديال تحصيل الضرائب. يعني كما كتعرفوا la plupart des dépenses que j'ai on a من fiscalité donc les impôts. Voilà, 70%. Donc voilà, يعني خاص هنا يقول لك التاثير ديال تحصيل الضرائب على لي زاجون ايكونوميك من حيث يعني الكومبورتمون ديالهم، سي تادير لي ديسيزيون اللي كياخذوا فوالا او لي زاكتيفيتي اللي كيديروا. دونك لي زاجون ايكونوميك هما لي ميناج او لي زونتربريز اكسيتيرا. فوالا ابروش ايكونوميك دو فينونس بيبليك، لانترفونسيونيزم، سي تادير يعني هنا لانترفونسيونيزم ليتاب بروفيدونس، ou l'inverse de là ou l'état gendarme. Voilà, l'interventionnisme économique a pu se développer à partir de la crise de 1929. Dans cette période de grande difficulté, les entreprises vont solliciter l'intervention de l'état pour réglementer les prêts, limiter la concurrence et obtenir des subventions budgétaires. دونك فوالا لانترفونسيون ايكونوميك تطور انطلاقا من ازمه 1929. علاش؟ قبل كانت ليطا جوندار، ولات عندنا دابا ليطا بروفيدونس ابارتير لا كريز دو 1929. دونك من هنا روزفلت خدا واحد ديسيزيون بانه انسيست على ليطا تدخل في ليكونومي باش تغيكلي ليا لي بري دو لو مارشي. وجا ابخي جا جون ماينارد كينز او دار كوبي كولي للنظره ديالو، دونك انسيست حتى هو على الانترفونسيون ديال ليطا. دونك فوالا هنا علاش انا في هاد البيريود هادي كان لي غون ديفيكولتي كيواجهوها لي زونتربريز، دونك هادشي علاش انسيست على الانترفونسيون ديال ليطا بهدف لوبجيكتيف هو يعني تليميتي يعني تنظم ليا لي بري في المارشي وتليميتي ليا لا كونكورونس. علاش لا كونكورونس؟ سبب لا كونكورونس كانوا لي بري ما كيكونوش منظمين، يعني ما كيكونوش فليكس كيكونوا فليكسيبل باردون. دونك فوالا اي اوبتونير دي سيفونسيون بيجيتير، وباش الدوله اوبليغاتوار يعني هاد لي زونتربريز كيمروا واحد لي ديفيكولتي، دونك خاص الدوله تعطي واحد لي سيفونسيون بيجيتير. دونك فوالا les principes les princes pardon les principaux précurseurs les, pardon les principaux précurseurs
de l'idéologie interventionniste sans. Donc, c'est un très important parfois le mot l'idéologie. L'idéologie, c'est une science des idées ou bien c'est une science des concepts. Ou ilm, Daniel Afkar, ou ilm al-mafahim. On a une définition est très importante. Ou l'ensemble, l'idéologie, c'est un ensemble des idées, des croyances et des doctrines propres à une époque, à une société ou à une classe. Donc, l'idéologie, ou l'ilm, مجموعة من الأفكار والمعتقدات والمذاهب بعصر أو مجتمع أو طبقة. Donc voilà. Alors, John Maynard Keynes, tirant de la théorie générale de l'emploi, de l'intérêt et de la monnaie, donc qui insistait, qui stipule que l'équilibre budgétaire n'est pas un objectif à atteindre. Il dit c'est un très important. Parfois, هو qui عارض les classiques اللي هما كيقولوا l'équilibre budgétaire c'est un objectif à atteindre. Mais هو كيقول لك l'équilibre budgétaire n'est pas un objectif à atteindre. علاش les classiques كيقولوا لك l'équilibre budgétaire c'est-à-dire les dépenses égales à les recettes. يعني هذا هو l'équilibre budgétaire وكيبقى غير théoriquement ما كيكون يعني ماشي pratique وما كينفع في والو ماشي بحال l'équilibre économique. L'hénaï qui goulik, mais c'est l'équilibre économique de plein emploi qu'il faut chercher à réaliser. L'hénaï, John Maynard Keynes qui goulik, bah, n'a dire ou l'équilibre budgétaire, mais asna insister sur l'équilibre économique, les hauts de plein emploi, les coulis chèchdem, chômage, mais au moins, radimzien, l'économie, radimzien. Donc, asna d'arori, bah, tu vas t'hakouad, condition à dire ou l'équilibre économique. Donc l'équilibre économique, il y a une croissance mizyan, il y a du chômage, le taux de chômage qlil, il y a une balance commerciale équilibrée. Donc voilà, il y a un taux de l'inflation très bas. Donc il y a l'équilibre économique où il y a une chose de l'État providence. Donc voilà. Il y a Miss Grave, c'est un économiste qui considère que l'État, l'intervention publique se justifie par les défaillances des marchés. The Theory of the Public Finance, 1959. Voilà. Miss Grave, qui attaque l'intervention, qui attaque l'intervention publique, c'est-à-dire l'intervention de l'État, qui barro ou qui allo intilaqan min déséquilibre ديال المارشي donc ملي كيوقع لي واحد الخلل في المارشي في السوق donc خاص ضروري obligatoire الدوله تدخل وهذه c'est un très important pour faire trois choses غادي نشوفهم دابا intilaqan من هذه theory of the public finance. Voilà approche économique de finance publique. Donc première chose, les défaillances des marchés proviennent principalement de la présence de. Donc, avec les déséquilibres des marchés, il y a une chose qui a trois choses. Il y a trois choses, il y a trois problèmes. Premier problème, l'asymétrie d'information. L'asymétrie d'information, c'est-à-dire l'intention de la information sur le marché. Toujours, il y a trois choses qui offrent le marché. Donc, trois problèmes qui vont faire marcher. C'est une situation dans laquelle les différents agents ne disposent pas de la même quantité et qualité d'information. Voilà. On a qui vous dit, Adam Tana sur le malumaz, le mouche qui l'aide, on a fait un exemple, le bachoudah. Donc, voilà. On a deux sociétés, un marché. Ou qui bio, le même produit, mais le مشكل شنو هو المشكل هو باغ اكزومبل انا عاد بلا ما قلت انا غادي نبيع واحد البرودوي والبرودوي اللي غادي نبيع بواحد الكاليتي اللي هي دونك طالع يعني بون كاليتي ميور كاليتي وواحد اخر في لو ميم مارشي ونفس البرودوي غادي يبيع بموفيز كاليتي غادي يبيع عنده برودوي موفيز كاليتي دونك هو غادي يهبط الثمن البري دو فونت حيت عنده موفيز كاليتي ما عندوش مشكل مي انا ما نقدرش نهبط البري دو فونت
حيت عندي ميور برودوي. دونك هنا غادي يوقع واحد البروبليم اللي هو غادي نضر انا. علاش؟ بسبب هاد لاسيميتري دي انفورماسيون. علاش؟ لانه هاد المعلومات اللي كاينين عدم تناسق المعلومات، دونك ميم كونتيتي او كاليتي. دونك فوالا، دونك هو عرف عليا بانني انا عندي واحد لي برودوي اللي بواحد الكاليتي اللي هي ناقصه مزيانه. دونك عرفني انا ما غاديش نقدر نهبط البري ديال لي برودوي. هادشي علاش هاد لا سيميتري دانفورماسيون سي ان تري امبورطون. دونك بسببها يعني عدم تناسق المعلومات، هادشي اللي كتعني. دونك هادي اش كتعني؟ هي داك المشكل، كيفاش هو تعرفني انا عندي هذاك لي برودوي بي ميور برودوي. فوالا، نتمنى تكونوا فهمتوا هاد النقطه هادي، سي ان تري امبورطون. غير تحط في ليكزام. كاين بليز لا ديفينيسيون ديالها، مي لا ديفينيسيون اللي واضح هو هذا. دونك فوالا، كاين دوزيام شوز، لي زيكستيرناليتي هما العوامل الخارجيه. وعند بليزيغ ديفينيسيون، مي سولون ستيغليت 2001 في 2001 اش قال؟ قال اون بارل ديكستيرناليتي شاك فوا كان انديفيدي او اون انتربريز انتربرون اون اكسيون كي افكت ديريكتومون دوتر دان دوتر انديفيدي او انتربريز مي بور لاكيل il ne paye ni ne reçoit aucune indemnisation. Donc, هاد العوامل الخارجية اللي كتأثر عليا في المارشي. يعني هاد ستيغليت اش قال عليها؟ قال عليها بأنه واحد الفرد، واحد الفرد يعني انديفيدي ولا اونتربريز كياخذ واحد ديسيزيون اللي كيقدر يأثر ليا في المارشي نيجاتيفمون، مي بارفوا يكون بوزيتيف، مي ولكن كيكون نيجاتيف، يعني كيكون نيجاتيف. هادشي علاش قلنا سي ان بروبليم لي زيكسترناليتي لي تروا. دونك فوالا، كيأثر ليا في المارشي بواحد الشكل اللي هو نيجاتيف. والمشكل هو هاد السيد هذا، يعني لانديفيدي ولا لونتربريز اللي خدات هاد ديسيزيون، ما كيعطيش واحد تعويض اندمنيزاسيون على هذا القرار اللي خذا. دونك هو ما كيتعاقبش، دونك كيخوض هذاك القرار، وهذاك القرار كيأثر سلبيا، ولكن هو ما كيتعاقب مو والو. دونك لي زيكسترناليتي سي ان تري امبورطون. فوالا. و تروازيام بروبليم هما لي بيان كوليكتيف. لي بيان كوليكتيف عندهم بليزيغ ديفينيسيون، مي لا ديفينيسيون لي هو واضح هو سولون سامويلسون اي نوردهوس. هاد لي دو في 1998 لي هما اش قالوا على لي بيان كوليكتيف. لي بيان كوليكتيف سون سو دون لا جويسونس اي ريبارتي دو مانيير انديفيديييل انتر لي مومبر دين كومينوتي كو لي بيرسون ديزير او نون لي اشوتي. فوالا، هاد لي بيان كوليكتيف هما يعني السلع الجماعية، مو واحد لي مارشانديز. وفقا لهاد لي دو ايكونوميست اش كيقول لنا عليهم؟ كيقول لنا لي بيان كوليكتيف سون جويسون. دونك كيقول لك هاد السلع الجماعيه هي واحد لي مارشانديز اللي كتوزع بشكل فردي بين افراد، يعني في واحد المارشي. يعني واخا الناس يعني ما كترغبش فيها، ما باغاهاش وما باغاش تشريها، كتوزع. دونك حتى هي كتاثر ليا وكدير ليا واحد ديفايونس دي مارشي. بسببها كيوقع عندي واحد ديزيكيليبر في المارشي. دونك لي تروا شوز بسببهم كيوقع واحد ديزيكيليبر في المارشي. وهنا ملي كيوقع ديزيكيليبر اوبليغاتوار خاص الدوله تدخل ليا في ليكونومي. هادشي علاش ميس غريف انسيست على لانترفونسيون دو ليتا. جيسبر يكون هادشي واضح. دونك فوالا، دونك فوالا بقى لينا دابا في هاد لي زابروش ايكونوميك. البارتي دي جايه الى بقيت مطول غادي يجي فيديو طويل. دونك فوالا، غادي نشوف لي فونكسيون دو فينانس بيبليك داخل سي في لي زابروش ايكونوميك، يعني الوظائف ديال الفينانس بيبليك ولي سي تان تري امبورطون. ولا نقدروا نسموه التيتر هذا هو لو رول. باردون، هنايا خاص واحد سيركونفليكس سور او. فوالا، لو رول دو فينانس بيبليك، يعني الاهميه ديال الفينانس، الدور ديال الفينانس بيبليك ديال الماليه العامه. يعني نقدروا نسميوه لامبورطونس دي فينونس بيبليك. فوالا، ما نساش لايك سبسكرايب وشير. دونك دير جيم ودير ابوني، اشترك في القناه اللي كنت مازال ما اشتركتي.
فوالا، وخلي لي شي كومونتير في التعليق لما فهمتي شي حاجه.